من یک انچیں میتگے ءَ نشتگوں کہ آ میتگ ءَ بلوچ آباد گوشنت۔ او بلوچ آباد ءِ تہا جنکانی اسکول ءِ فنڈ و زر ورگ بئیگ ءَ انت۔ اگاں شما اے کار ءَ بکنے، شما بے ثواب نہ بئے۔ ترسے منا لاپا ایں کہ جان بی بی تو تی دیما سیاہ مکنے۔ ما قبائلی مردم ایں، مارا پشت دیم درست چارگ لوٹی۔ روچ پہ لمکک چیتے کبھی۔ مرچی پدا یک جنکے زندگی آپا ہوار بیت۔